قلعہ سیف اللہ ءِ سبزی منڈی ءَ ٹائر ءِ دکان ءَ سلنڈر تراکے بوتگ۔ تراک ءِ آسرا ءَ یک مردمے بیران ءُ دو مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ویل ءِ پٹ پول برجاہ انت، چشکہ ٹپی اسپتال ءَ دیم دئیگ بوتگاں۔ کوئٹہ ءِ نوائی دمگ تھانہ نیو سریاب ءِ مستونگ روڈ ءَ باربر شاپ سرا ناشناسیں مردماں بمبے دور داتگ۔ بمب تراک ءِ آسرا ءَ دو مردم ٹپی بوتگ۔ تراک ءَ چہ دمگ ءِ مردم ترس ءُ بیم ءِ آماچ انت۔ تراک ءِ ہال رسگ ءِ سرا پولیس بمب ڈسپوزل اسکواڈ ءَ ہوار سیکورٹی فورسز ءِ ٹیم ءَ گوں رستگ۔ ایڈیشنل ڈپٹی کمشنر کوئٹہ محمد انور کاکڑ ءِ چیردستی ءَ ضلع کوئٹہ ءَ گیس پریشر ءِ کمی ءِ درگت ءَ یک ہاسیں دیوانے بوتگ۔ محمد انور ناصر ءَ ایڈیشنل ڈپٹی کمشنر کوئٹہ ءَ گیس پریشر ءِ کمی ءِ وجوہات ءِ سرا بریفنگ داتگ۔ ایڈیشنل ڈپٹی کمشنر محمد انور کاکڑ ءَ گوشتگ، ضلع انتظامیہ ءَ ہمک روچ گیس پریشر ءِ شکایت رسگا انت۔ محکمہ گیس ءِ افسراناں یقین دہانی کنائینتگ کہ آ گیس پریشر ءِ کمی ءِ جیڑہ ءَ گیش گیوار کنگ ءِ واستہ کوشست کنگا انت۔ بلوچستان ہائی کورٹ ءَ مغوی مصور کاکڑ ءِ درگت ءَ آن کیمرہ جسٹس کامران ملا خیل ءِ سروکی ءَ دو باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ آمدگس ءَ جے I T report ءِ سرا دلجمی درشان کتگ۔ چک ءِ بازیابی ءِ درگت ءَ گامگیج تیز کنگ ءِ فرمان داتگ۔ کیس ءِ گوشدارگ 3 جنوری ءَ داں معطل داشتگ۔ بلوچستان نودربر گلانی زہرشانی 28می روچ ءَ ہم برجاہ انت۔ بلوچستان ءِ طلبہ تنظیماں سرکار ءَ سئے روچانی الٹیمیٹم داتگ، اگاں لوٹ منگ نہ بیتاں، گڑا ما ترندیں ایکشن زوران ءَ ننداک ءَ ریڈ زون ءَ بریں۔ بلوچستان ءِ نادراہجاہاں او پی ڈیزاں گرینڈ ہیلتھ الائنس ءِ علامتی ہڑتال ءَ مروچی یک ماہ ءِ سرجم بوگ ءَ کہ تنیگا برجاہ انت۔ ہڑتال ءِ سبب ءَ سرجمیں صوبہ ءِ سرکاری اسپتالانی او پی ڈیزاں نادراہ جنجالانی آماچ انت۔ گرینڈ ہیلتھ الائنس ءَ اے ضمن ءَ لوٹ کتگ کہ اسپتال پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ ردا ہلائینگ ءِ فیصلہ دوبر زیرگ بہ بیت۔ الائنس ءَ اے ہم لوٹ کتگ کہ محکمہ جان سلامتی ءَ کانٹریکٹ ءُ ایڈہاک بھرتیانی فیصلہ دوبر زیرگ بہ بیت۔ ایئرپورٹ روڈ ءَ یک روچے ساری ءَ رستگیں لاش ءِ جیڑہ گیش گیوار کنگ بوتگ۔ کوش کنوک آئی ءِ سنگت بوتگ۔ سیریس کرائم انویسٹیگیشن ونگ ءَ یک مردمے کلورالائی ءَ چہ دزگیر کنان ءَ کوئٹہ ءَ سر کتگ۔ پولیس ءِ ردا 22 دسمبر ءِ سہب ءَ جمیل شہید پولیس ءَ ایئرپورٹ روڈ نادرا آفس ءِ نزیک ءَ پشتون آباد ءِ جاہمنند محمد یعقوب ولد نسیم خان ءِ جون رستگ، آ کہ ناشناسیں مردماں کنجر ءَ گوں وار کنان ءَ کشتگ۔ بلوچستان ءِ دمگ قلعہ عبداللہ ءَ یک دگہ پولیو وائرس ءِ کیسے دیم ءَ اتکگ۔ چہ ایشی ءَ پد تیوگیں ملک ءَ پولیو کیسانی کچ 65 ءَ سر بوتگ۔ واکدار ءِ ردا بلوچستان ءِ ضلع قلعہ عبداللہ ءَ 1.5 سال ءِ چک ءِ تہا پولیو وائرس گندگ بوتگ۔ بلوچستان ءَ ہیرندی ساعتی ءِ موسم ءَ کم ہورگواری ءُ برف گواری ءِ گمان انت۔ چیف میٹرولوجسٹ سردار سرفراز ءِ گوشگ انت، بلوچستان ءَ 3 ءُ 4 یا 5 جنوری ءَ کمیں ہور ءِ گمان انت۔ جنوری ءِ دومی ہفتگ ءَ ساعتی ترند بوت کنت۔ اے وہد ءَ بلوچستان ءِ جتائیں دمگاں ساعتی گیش انت۔ پشاور ہائی کورٹ ءَ پاکستان تحریک انصاف ءِ راہشون عمر ایوب ءَ یک ماہ ءِ راہداری ضمانت داتگ۔ عمر ایوب ءِ وکیل ءَ دزبندی کتگ ءُ یک ماہ ءِ وہد دئیگ بہ بیت۔ پشاور ہائی کورٹ ءَ گوشتگ، شریں ما شمارا وہد دئیں۔ کمشنر کراچی سید حسن نقوی ءَ ضلع کیاماڑی ءَ جتائیں بندش جتگ۔ تفصیلات ءِ ردا کراچی ءِ ضلع کیاماڑی ءِ حد بنداں باڈمان، کچرا دور دئیگ ءُ مینگروز ءِ جنگلاں کاٹگ ءِ سرا سرجم ءَ بندش جنگ بوتگ۔ کمشنر کراچی ءَ مینگروز ءُ ساحلی زمین ءَ تجارت ءَ چہ رکگ ءِ واستہ دفعہ 144 جتگ۔ اے بندش ڈپٹی کمشنر کیاماڑی طارق حسین چانڈیو ءِ درخواست ءِ سرا جنگ بوتگ۔ شنگ بوتگیں نوٹیفکیشن ءِ ردا کجام ہم مردم یا ادارہ اے درقانونی چست ءُ ایراں ہوار بیت، آئی ءِ ہلاپ قانونی کارروائی کنگ بیت۔ نائب امیر جماعت اسلامی پاکستان لیاقت بلوچ ءَ گوشتگ، حکومت ٹال مٹول مہ کنت، مدرسہانی رجسٹریشن ءِ جیڑہ دیری ءَ ابید گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ لیاقت بلوچ ءَ وتی بیان ءَ گوشتگ، ملک ءَ محکمی نہ بوگ ءِ سبب ءَ سیاست ءُ پارلیمنٹ نزور انت۔ آئی ءَ گوشتگ، 1973 ءِ دستور متفقہ دستاویز انت۔ حسب منشا زبردستی ترامیم اے متفقہ دستاویزاں متنازعہ جوڑ کنگ ءَ انت۔ 45,000 کلومیٹر دراجیں زر ءِ چیریں انٹرنیٹ کیبل ءَ پاکستان ءَ چہ جوڑ کنگ ءِ ہاترا کار برجاہ انت۔ فرانسیسی کمپنی ءِ زیر سمندر انٹرنیٹ کیبل ءِ تنصیب کار کنگ ءَ انت۔ اے وہد ءَ پاکستان ءَ ہشت کیبل چہ ندازگ 8 ٹیرابائٹ بینڈوڈ دستیاب انت، چوشکہ زیر سمندر انٹرنیٹ کیبل دو افریقہ ءَ چہ پاکستان ءَ 24 ٹیرابائٹ بینڈوڈ دستیاب بیت۔ انٹرنیٹ کیبل ءِ تنصیب ءَ پد انٹرنیٹ ءِ اسپیڈ گیش بیت۔ اے سبب ءَ فیس بک، واٹس ایپ ءُ انسٹاگرام ءِ رفتار گیش بیت۔ امریکی دری کارانی محکمہ ءِ ربلکار میتھو ملر ءَ پاکستان ءَ ملٹری کورٹ ءَ چہ 25 شہریانی سزا رسگ ءِ سرا تشویش درشان کتگ۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ، پاکستانی شہریاں 9 مئی ءِ زہرشانی ہوار بوگ ءِ سرا فوجی آمدگساں سزا داتگ۔ فوجی آمدگساں شفافیت، عدالتی آزادی ءُ انصاف ءِ کمی انت۔ میتھو ملر ءَ اے ہم گوشتگ، پاکستانی حکام آئین ءَ درج برابری ءِ سرا مقدمہ ءُ انصاف ءِ حق ءِ باید انت ءُ انصاف ءِ حق ءِ باید انت احترام بکناں۔ پاکستان ءِ دری کارانی کارگس ءِ ربلکار ءَ گوشتگ، امریکی پابندیاں چہ پاکستان ءِ دفاع ءُ دفاعی فیصلہاں ہچ فرق نہ کپیت۔ وتی کلوہ ءَ آئی ءَ گوشتگ، پاکستان ءِ سیکورٹی ءِ فیصلہ پاکستانی قوم کنت ءُ ہچ دری دباؤ اوپار کنگ نہ بیت۔ امریکہ ءِ پاکستانی میزائل پروگرام ءِ سرا جتگیں بندش غیر ضروری ءُ ناانصافی انت۔ اے گامگیج پاکستان ءِ دیمپانی پوزیشن ءَ نزور کت نہ کنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مثبت بندات ءَ پد برز جالی رجحان انت۔ بیپاری ہفتگ ءِ دومی روچ ءَ پاکستان اسٹاک مارکیٹ ءَ مثبت تیزی گندگ آیگ انت۔ 100 انڈیکس 160 پوائنٹ ودی بوان ءَ 114,084 پوائنٹ ءِ سرا ٹریڈ کنگ ءَ انت۔ پاکستان ءَ روکیں مالی سال ءِ بنکی 5 ماہاں 2 ارب 66 کروڑ 97 لکھ ڈالر ءِ درملکی فنڈنگ رستہ۔ وزارت اقتصادی امور ءَ روکیں مالی سال 2024 ءِ بنکی 5 ماہ ءَ جولائی ءَ بگر نومبر ءِ نیام ءَ بیرونی فنڈنگ ءِ درگت ءَ رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ I am F ءَ 1 ارب 2 کروڑ ڈالر رستہ، فنانسنگ ءِ کلی حجم 3 ارب 68 کروڑ ڈالر ءَ چہ تجاوز کنت۔ ماہ نومبر ءِ نیام ءَ 94 کروڑ 42 لکھ ڈالر ءِ درملکی فنانسنگ بوتگ۔ کراچی ءَ معمول ءَ چہ تیز سارتیں گوات ءِ سبب ءَ موسم ءِ شدت ءَ گیشی بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم سارت ءُ ہشک بیت، چوشکہ روچ ءَ 20 ءَ چہ 35 کلومیٹر یک کلاک ءِ رفتار ءَ چہ گوریچانی رودرتکی کشک ءَ چہ گوات کشگ ءِ گمان انت۔ کراچی ءَ مروچی کم ءَ چہ کم درجہ حرارت 13.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔